السلام علیکم و رحمت الله و برکاته. تماشابینان گرامی و عزیز و ارجمند، شکر پروردگار کریم و منان که باز هم به دیدار هم رسیدیم. امیدوارم همگان تن صحت و سلامت هستید. شوکت محمد با شما هستم و برنامه تحلیلی خبری پیام نیوز را برایتان تقدیم میکنم. حالا توجه کنید به نامگوی موضوعهایی که امروز مطرح خواهیم کرد. خیرسی پاسبان عبدوҷаббори کاблуک مکانی زیستی раисҷумҳурро را افشا کرد. در طول چند روز اخیر در استاراوشان 27 نفر را کوروناویروس کشته است. تعطیل در مکتب‌های تاجیکستان تا 16 август тамдид شد. تماشابینان گرامی، افسانه خرس پاسبان را به خاطر دارید؟ مرد با خرس دوست می شود و آن را به خانه اش آورده پاسبان شخصی اش تعیین می کند. نیم روزی می خواهد ساعت بخوابد و به خرس سپارش می دهد که خواب او را پاسبانی کند تا کسی خوابش را خللدار نسازد. ساعت پس پشه به بینیش می شیند و خرس آن را می راند، اما پشه بر می گردد. همین طور چند بار تکرار می شود و بالاخره خرس از قهر مشت به سر پشه که روی بینی دوستش نشسته بود می زند. خبرگزاری دولت خاور که در نوشتن پاسخ نظیر ندارد، برای رد خبری شرافالدین گدایف مبنی بر برده شدن رئیس جمهور امام علی رحمان به آلمان برای طبابت با یاردمچی او عبدوجببار رحمانوف مصاحبه کرده است. چنانکه که در برنامه دیروزه گفته بودیم، شام 3 می یک هواپیمای بیمارکشان نوع لیوکس از دوشنبه به رامستین آلمان پرواز کرد. دیرتر شرافالدین گدایف با استناد به منبعش در ساختارهای امنیتی خبر داد که در آن هواپیما امام علی رحمان که با کرونا گرفتار شده است برای طبابت برده شد. عبدوجببار رحمانوف میگوید در این روزها که باید در اطراف حکومت متحد بود تا سرجمعانه در مبارزه با وبای عصر پیروز گردیم، شرافالدین گدایف از خارج کشور در شبکه‌های اجتماعی دروغی را پهن ساخته است که گویا پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان بیمار شده و گویا با هواپیما به آلمان برده شده اند. پاسخ اکادمیک، مشاور و یاردمچی رئیس جمهور آنقدر اونیکلی است که امکان ندارد آن را پررو عینا نآریم. میگوید این خبری که از جانب بدخواهان ملت امثال شرافالدین گدایف در فیسبوک، یوتیوب و دیگر شبکه‌های اجتماعی پهن کرده شده است هیچ اساس ندارد. پرزیدنت مملکت، پیشوای معظم ملت محترم امام علی رحمان در این روزهای دشوار در جای کار و در فکر بهداشت وضعی به عمل آمده هستند و کسانی که همراهشان کار میکنند اعضای حکومت مملکت، شهروندان کشور این را میبینند و میدانند. او میافزاید در ضمن این کذاب، این ناتوان بینان حتی شرکت جناب عالی را در مجلس نوبتی حکومت جمهوری تاجیکستان روز 3 اپریل زیر سوال برده اند، ولی همه اعضای حکومت، رهبران وزارت و اداره ها، تشکیلات و مؤسسه ها، کارمندان دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان، خبرنگاران و نواربرداران که شاهد بی‌واسطه اشتراک پیشوای ملت در این جلسه بودند، اکنون بار دیگر فهمیدند که شرافالدین گدایف، محی‌الدین کبیری و دیگر هممسلکان آنها چه کسانی هستند. عبدوجببار رحمانوف باز می‌افزاید سرور دولت ما حتی در روزهای از این دشوارتر و سنگینتر، چی در سالهای جنگ شهروندی و چی بعد آن،
دفتر کاری خود را ترک نکرده و همراه مردم خود بودند. جان خود را به کف دست گرفته به نقطه های داغ و ناامن رفتند. باز درباره همان پرواز به خوسته گپ میزند عبدوجبار رحمانوف و می‌افزاید که پرزیدنت این را با خاطر آن کرده است که تاجیکستان را از گرداب بلاها بیرون کشد و مردم شریف کشور خود را به روزی نیک و آسوده رساند. عبدوجبار رحمانوف میگوید باید روشنی اندازیم که هواپیمای گالف استریم جی3 شرکت فاینیکس ایر که گدایف و همروانش از آن نام برده از پرواز آن به دوشنبه در حال قطع پرواز هواپیماها اظهار تعجب نموده اند، با اجازت حکومت مملکت ما شب 3 می کمک های بشردوستانه خیرخواهان ملتمان را از آلمان به تاجیکستان آورد. اهمیت دادید؟ در این روزها برای اهالی کشورمان دشوار، پرزیدنت مملکت امامعلی رحمان هر روز چند مراتبه با رهبریت استاد جمهوریوی آید به پیشگیری پنجشنبه بیماری کوروناویروس وامی خورند. از آنها معلومات های فوری میگیرند و در اساس آنها تصمیم ها میگیرند. سرور دولت همه روزه از دفتر کاریشان توسط تلفن با رهبران وزارت و اداره ها، ولایت ها و شهر و ناحیه های مملکت صحبت میکنند. از سلامتی مردم در محل ها پرسان میشوند. جهت اندیشیدن تدبیرهای پیشگیری این وبای عصر و همزمان وسعت دادن کارهای آمادگی به جشن 30 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان دستور و سپارش ها میدهند. های اکای کبلوک ساز خرسی پاسبان میگفته که این رئیس جمهوری ما امامعلی رحمان چلویک نویدیم که شده است چی؟ کسی او را نمیدیده است؟ همین اطرافیان خودتان میگویند که گاه گاه برنامه های ما را تماشا میکنید. نگرید رئیس جمهوران دیگر کشورها چگونه با مسئولین همه روزه از دفتر کاریش استاده توسط تلفن با رهبران وزارت و اداره ها، ولایت ها و شهر و ناحیه های مملکت صحبت میکنند. از سلامتی مردم در محل ها پرسان میشوند و دستور و سپارش ها میدهند. یک بار تماشا کنید. Надеюсь, меня все видят и слышат. Сегодня у нас на связи руководители всех регионов России. Обсудим результаты нашей общей работы, ситуацию в конкретных субъектах Федерации, те задачи, которые нам вместе предстоит решать. Бажаю здоров'я, дорогі українці. Продовжую звітувати перед вами про нашу боротьбу з поширенням коронавірусу в Україні. Для початку хочу подякувати усім українцям, які відзначали Великдень вдома. Для всіх це було незвично, але дуже важливо для нашого здоров'я. Bundan o'tib ketamiz xudo xolasa. O'tamiz, lekin sabr, toqat bilan, mehnat bilan o'tolamiz. Mehnat qilishimiz kerak, aql bilan mehnat qilish kerak. Maska kiydik, ko'chada yurdik bilan bo'lmaydi. Odamlar uyda o'tirsin. Chiqartirmanglar. Bekorga nimaga kelding, nimaga ketding degan so'rovni qilsak, juda yengillik bilan o'tib ketishimiz mumkin. Kechqurun odamlar nimaga gavjum, nimaga uyda emas? Призываю быть ответственными. Сейчас каждый отвечает не только за себя. Это не частное дело, а вопрос, влияющий на здоровье нации. Вы видите ситуацию в мире. Это может коснуться каждую семью. Наш народ очень гостеприимный и психологически тяжело принять ограничения, убрать рукопожатие. Но здесь речь идет о сохранении здоровья всей нации. Давайте будем ответственны. اکنون در بابت مصاحبه خاور با این اکای کبلوکساس جای مصاحبه گرفتن از عبدوجبار رحمانوف و نشان دادن سطح خود و این اکادمیک کافی بود خاور یک دو نوار از واخوری جنابشان که گویا هر روز چند مراتبه با رهبریت استاد جمهوریوی آید به پیشگیری پنجشنبه بیماری کوروناویروس دیدار میکرده است یا حد اقل از صحبتش توسط تلفن رئیسان ناحیه نشر میکرد گپ دیگر بود. دیگر جای سؤال باقی نمیماند. های مسئولینی اگنتی اطلاعاتی خاور عصر 21 است که شما مصاحبه های خود را ویدیویی میکنید.
آخر نمیشد که عبدوجبار رحمانوف گپ زد، وای رو گرفتی نوشتی، با تحریر کردی باز موندی و نمیشد همین را در نوار میگرفتی میموندی مردم یک تماشا میکرد. عصر 21 است، شما در عصر 19 قرار دارید، می نویسید و میموندید همین رو یک ویدیویی ثبت میکردید، نوارش رو میموندید مردم تماشا میکرد. میشونید که این اکای کبلوک ساز دارد چی میگوید. ببینید دفتر مطبوعاتی رئیس جمهور هم یک خبری دیگر این هم از سیر و گلگشت پیشوا و پیشواچه 87 عکس و چند نوار نشر کرد. همه تماشا کردیم چی خیل در وقتی که همه از ویروس و کرونا در وحشت افتاده بودند در کشورهای دنیا، اینها پسر و پدر در گلگشت گل و لاله بودند. این را چقدر صورتها را گرفته، عکسها را گرفته، نوارها را گرفته پهن کردید، توانستید. چه اشکال دارد که چند عکس و نوار از واخوری جنابتان واسطه مبارزه با کرونا هم نشر میشد، در حالی که 9 میلیون اهالی کشور منتظر یک عکس یا صدا از نجات دهنده سیاره است. آخر این چگونه نجات دهنده سیاره بوده است که همین که بالای شهروندان خودش آمد غیب میزده است دیگه، چلویک نویدیم که میشده است. یک قسمی پاسخ یاردمچی رئیس جمهور عبدوجببار رحمانوف کمی شرح میخواهد. در بالا گپهایش را گفتم. این جانوری الله گفته است هواپیمای گالف استریم جی سری شرکت فاینکس ایر با اجازت حکومت مملکت ما شب 3 می کمک های بشردوستانه خیرخواهانه ملتمان را از آلمان به تاجیکستان آورد. اهمیت داده ایستادید چی میگوید؟ های اکای کبلوک ساز این هواپیما گالف استریم تنها برای بردن بیماران و آن هم بیماران خیلی ثروتمند پیش بینی شده است و یک هواپیمای ویپ می باشد که قیمت اجاره آن بسیار گران و قیمت است. یک اینترنت را کافته بینید، صورتش را بینید، درون سالن‌هایش را بینید. اگر نتوانید برنامه دیروزه ما را یک تماشا کنید، ما داخل سالن این سمالیات را، این هواپیما را نشان دادیم. سالن این هواپیما هم محض برای بیمارکشانی مطابق کرده شده است. کشانیدن بار با آن مثل این است که مثلا با ماشین مایبخ با گوسفندانتان علف کشانید. فهمیده ایستاده چی میگوید؟ مسئله مصاحبه خاور با عبدوجببار رحمانوف مسئله همان خرس است که در بالا گفتیم، بلکه بالاتر از آن. اینجا خرس یک عبدوجببار رحمانوف نه، اینجا 2 خرس وجود دارد. خرس یکم خاور که برای دفع پشه از بینی پیشوا خرس عبدوجببار کبلوک را به کمک دعوت کرده است. تماشابینان گرامی، برای اینها به مراتب بهتر می بود اگر خاموشی را اختیار می کردند. حالا با این مصاحبهشان خبری شراف‌الدین گدایف را کاملا تصدیق کردند و همه را باور کناندند که رئیس جمهور امامعلی رحمان در آلمان قرار دارد. تا امروز در استاravshan شمار فوتیدگان از بیماری کووید 19 به 27 نفر رسید. منبع ما در حکومت شهر استاravshan این معلومات را داده گفت مدت 2-3 روز اخیر خودش شاهد فوتیدن 6 نفر شده است و سبب فوت آنها مبتلای به کرونا ویروس بوده است. شرح این خبر و چند واقعه و رویدادهای دیگر را در گزارش همکارم صفیه بشنوید. таътил дар мактабҳои тоҷикистон то 16 август тамдид шуд. дар ин бора вазорати маориф ва илми тоҷикистон хабар дода
қарори ситоди ҷумҳуриявӣ оид ба пешгирӣ аз паҳншавии бемории коронавирус COVID-19-ро нашр кард. дар қарор гуфта мешавад, хонандагон ва омӯзгорони муассисаҳои таҳсилоти умумӣ то 16 август ба таътили тобистона фиристода шуда, идомаи таҳсил аз рӯзи 17 августи соли 2020 оғоз карда шавад. баҳои чоряки чорум аз рӯи натиҷаҳои се чоряки аввал ва давомоти чоряки чорум ҷамъбаст карда шавад. дар қарор омадааст баҳои имтиҳонҳои аз синф ба синфгузаронӣ аз рӯи натиҷаи ҷамъбасти чорякҳо гузошта шавад ва имтиҳонҳои хатм барои хатмкунандагони муассисаҳои таҳсилоти миёнаи умумӣ дар синфҳои 9 аз рӯи 4 фан ва дар синфҳои 11 аз рӯи 6 фан аз 15 то 24 июни соли 2020 баргузор гардад. ҳамчунин дар ин қарор омадааст, ки дар муассисаҳои томактабӣ то ба эътидол омадани вазъи эпидемиологӣ дар ҷумҳурӣ ва мувофиқа бо ситоди ҷумҳуриявӣ оид ба пешгирӣ аз паҳншавии бемории коронавирус COVID-19 таътил тамдид карда шавад. қаблан бо қарори ситоди ҷумҳуриявӣ оид ба пешгирӣ аз паҳншавии бемории коронавирус COVID-19 ҷиҳати ҳифзи солимии ҷомеа ва бехатарии аҳолӣ, хусусан кӯдакону наврасон дар муассисаҳои таҳсилоти томактабӣ ва миёнаи умумӣ аз рӯзи 27 апрел то 10 майи соли 2020 муваққатан таътил эълон гардида буд. дар бемористони ноҳиявии вахш ду зан, ки яке ҳамагӣ 29 сол доштааст, дар натиҷаи гирифтор шудан ба коронавирус ба шаҳодат расиданд. дар бемористони ин ноҳия дар ҳоли ҳозир 72 нафар мубталои COVID-19 бистарианд. бино ба иттилои Азия Плюс, як табиб аз бемористони ноҳияи вахш хабар додааст, ки Раҳимова Фотима соли таваллудаш 1991 аз ҷамоати гулистони ноҳияи Ҷалолиддин Румӣ ва Ҷумагул Давлатова сокини 55-солаи ноҳияи вахш дирӯз дар беморхонаи ин ноҳия бар асари вируси короно фавтиданд. ин беморхона ҳоло 72 гирифтори короноро дар худ ҷой додааст ва ба гуфтаи табиб имкони пазируфтани шумори бештарро надорад. طبق اطلاع منبع‌های دیگری رسانه بیمارستان ناحیه بلجوان هم همین حال را دارد. گفته می شود رهبریت ناحیه بلجوان از کرونا فرار کرده در خانه‌هایشان پنهان شدند و به جای‌های کاری خود حاضر نمی‌شوند. دیروز بعد همگی 5 روز کرانتین بازار فراوانی شهری باختر که به دادر عروسی رئیس جمهور خیرالله سعدالله‌اف تعلق دارد دوباره به فعالیت شروع کرده است. اجازه شروع بازار به گفته ساکنان بعد اعلان یک مسئول ولایت مبنی بر اینکه در ولایت یگان حالت ابتلا به کرونا به قید گرفته نشده است صادر گشته است. چند روز اخیر رسانه‌ای می شود که از رئیس جمهور تا رئیس پارلمان تاجیکستان و دیگر وزیران و کبیران معاش یک ماهه خود را به فوند مقابله با بیماری کرونا اختصاص دادند. بنا به خبرگزاری آزیا پلوس محمد سلطانوف سخنگوی مجلس تاجیکستان گفته است اعضای پارلمان محمد طاهر زاکرزاده، محمد علی وطنزاده، دلربا منصوری و قدیر قاسم نیز تصمیم گرفتند که معاش یک ماهه خود را به فوند مقابله با بیماری کرونا اختصاص دهند. با گفته سلطانوف تمام معاونان وزارتخانه‌ها و سازمان‌های کشور تصمیم گرفتند بخشی از معاش خود را به این فوند اختصاص دهند تا در مقابله با بیماری کرونا سهم باشند. پیش از این امام علی رحمان رئیس جمهوری تاجیکستان معاش خود را به این فوند اختصاص داد. همچنین کارکنان وزارت کارهای داخلی تاجیکستان هم 50% از حقوق ماهانه خود را برای مبارزه با بیماری کرونا اختصاص دادند. قربان حکیمزاده و رجب احمدزاده رئیسان مناطق ختلان و سوخت نیز حقوق یک ماهه خود را برای مبارزه با کرونا اختصاص دادند. اما کاربران در شبکه‌های اجتماعی به این عمل کرد واکنش نشان داده گفتند میبایست پیش از همه نزدیکان رئیس جمهور حسن اسدالله زاده، شمس‌الله صاحبوف و جمال‌الدین نورعلی زاده سهم خود را میگذاشتند، چون اینها هستند که تمام دارایی مردم را از خود کردند و مبلغ‌های راه‌های پولکی به کیسه اینها می‌رود. در این روزهای سنگین مقامات حق نداشت به کیسه کارمندان بودجوی چشم علا کند. وضعیت در ولایت سوخت خصوصا در شهر خوجند و استاراوشان نهایت متشنج شده است.
дар шаҳри хуҷанд тамоми беморхона пур аз гирифторон ба вируси корона буда, қобилияти қабули беморони дигар вуҷуд надорад. мошинҳои ёрии таъҷилии ҳомили беморонро ба бемористонҳо ба хотири набудани ҷой роҳ намедиҳанд. як манбаъ аз беморхонаи вилоятии суғд ба паём гуфт, айни ҳол дар аксари беморхонаҳо амалиёти зидди уфунӣ рафта истодааст. бинобар ин беморонро шароити қабул кардан вуҷуд надорад. аммо хосият ном корбари паём ба мо навишт, ки мақомот масъулини бемористонҳоро таъкид карданд, ки то аз Тоҷикистон рафтани намояндагони созмони ҷаҳонии беҳдошт бемор қабул накунанд. бигзор беморон дар хонаҳояшон монанд ва муроқибати беморон дар хона сурат гирад. дар ҳамин ҳол як манбаи муътамад аз ҳукумати шаҳри Истаравшан, ки нахост номаш ифшо шавад, ба паём хабар дода гуфт, то имрӯз дар Истаравшан шумори фавтидагон аз бемории COVID-19 ба 27 нафар расид. манбаи мо дар ҳукумати шаҳри Истаравшан маълумот дод, ки муддати 2-3 рӯзи охир худ шоҳиди фавтидани 6 нафар шудааст ва сабаби фавти онҳо мубталоӣ ба коронавирус будааст. бино ба иттилои манбаъ, тули чанд рӯзи охир усмонова Саодат, муҳосиби гимназияи рақами 1 шаҳри Истаравшан, Махсудов Хушбахт, раиси маркази эпидемиологии шаҳри Истаравшан, Азизи бизнесмен маъруф ба Азизи Риш, Файзуллоев Сайфулло, корманди мақомоти иҷроияи ҳукумати шаҳр, Гулчеҳра Бобоева, гинеколог, табиби дараҷаи олӣ, Ҷураева Наргиз, ҳуқуқшинос, дар натиҷаи гирифторӣ ба бемории вируси COVID-19 фавтиданд. ин ҳам дар ҳолест, ки вазорати тандурустии кишвар теъдоди фавтидагон аз мубталоӣ ба вируси коронаро танҳо 3 нафар эълон карданд. манбаъ мегӯяд, Диловар Азимов, мудири маорифи шаҳри Истаравшан ва Акбар Маърупов, раиси дастгоҳи иҷроияи ҳукумати ин шаҳр низ мубтало ба бемории вируси COVID-19 шуданд. гуфта мешавад, олудатарин минтақа ба вируси корона дар Истаравшан маҳаллахонаи Боғот будааст. тамошобинони гиромӣ, инҷо ниҳояти барномаи имрӯзии мост. барномаҳои дигари моро дар пойгоҳи payom.net ва шабакаҳои иҷтимоӣ пайгирӣ кунед. пахши тугмаи маъқулшудро лутфан дариғ надоред. ҳамчунин пахши тугмаи зангола ба шумо имкон медиҳад, ки баробари нашри наворҳои мо дар ютуб шумо дарҳол бохабар шавед. در پناه الله بمانید. خیر تا روز دیگر. رادیوی پیام در فضای سیاست صدای جدید. رادیوی پیام علم، فرهنگ، نوید. رادیوی پیام مشورت، بحث، گفت و شنید. در تمام دنیا روی رسانه اینترنتی رادیو پیام نقطه نت.